اپݨی زندگی ݙے تے موت چا ݙیوے او مالک۔ سبحان اللہ۔ اگر کہیں کوں مہینہ زندگی ݙے تے رب موت چا ݙیوے او قادر ہے۔ سبحان اللہ۔ اگر کہیں کوں سال زندہ رکھ تے رب اپݨی طرف سݙ گھنے، رب کنوں پچھݨ والا کوئی نہیں۔ اگر کہیں کوں 100 سال وی زندگی ݙے تے رب موت چا ݙیوے، او بے نیاز ہے۔ بے شک۔ موت ہر بندے تے آوݨی ہے۔ رب دا قانون ہے تے رب دا اٹل فیصلہ ہے۔ موت دا ذائقہ ہر بندے چکھݨے۔ ایں پل کنوں ہر بندے نے لنگھݨے۔ موت اے نی ݙیہدی ادنیٰ ہے یا اعلیٰ ہے، عربی ہے یا عجمی ہے، کالا ہے یا ڳورا ہے، امیر ہے یا غریب ہے، ککھاں دی کلی اچ رہوݨ والا ہے یا شاہی محل اچ رہوݨ والا ہے، موت دا ذائقہ ہر بندے چکھݨے۔ لیکن اتنا ضرور ہے، موت موت اچ فرق ضرور ہے۔ سبحان اللہ۔ تہاݙی ساݙی موت اچ، اللہ دے نیک بندیاں دی موت اچ زمین آسمان دا فرق ہے۔ سبحان اللہ۔ تہاکوں ساکوں موت آندی ہے، زمیندار ہے، زمیندارے اچ مشغول ہے، تاجر ہے، تجارت اچ مشغول ہے، دکاندار ہے، دکانداری اچ مشغول ہے، کہیں کاروبار دے نال منسلک تھیوݨ والا اپݨے کاروبار اچ، اپݨی دنیا داری اچ مشغول ہوندے۔ اچانک ساݙے کناں اچ اعلان دی آواز پوندی ہے۔ فلاݨا سڄݨ، فلاݨا دوست، ساݙا فلاݨا یار اڄ ساݙے کنوں جدا تھی ڳئے، ساݙے کنوں نکھڑ ڳئے۔ تیکوں میکوں اوں ویلے پتہ لڳدے جیڑھے ویلے اعلان دی آواز کناں اچ پوندی ہے۔ لیکن جݙݨ اللہ دے پیاریاں کوں موت آندی ہے، اللہ۔ اللہ دے نیک تے محبوب بندیاں کوں موت آندی ہے، انہاں دی زندگی وی وکھری ہے، انہاں دی موت وی وکھری ہے۔